نايلوم عند فيلمنا انتجمر روين لوكاسن استبهالو كل التعرختي ألتن مير استبهالو قولا حيزوم ناب تكساس يقوعزو اللو ግን ድማ ኣብ ናይ ቴሌቪዥን ዜና ኣልተን ብክልተ ዕጡቃት ሰባት ከም ዝተጨወየ ይንገር እቲ ኩነታት እናገለደ ስለ ዝኸደ ሮይን ሉካስን ካብቲ ሆቴል ብምውፃእ ጉዕዞኦም ይቕፅሉ ግን ከዓ እታ ሆቴል ሰራሕተኛ ካብቲ ዜና ስለለለየቶም ናብ ፖሊስ ደዊላ እቶም ጥርጡራት ናብ ቴክሳስ ገጽ ይኸዱ ኣለዉ ኢላ ትሕብር روين لوكاسن حزون نتوره بريديو يسمعوه بوليس منقدهم كيرخوا من انتان كعا منقد يغيروا تسألمات مسكونة لوكاس ناي مكين راح تيطفوامو اتناي تسألمات منتظر يتقم عالتانوين منتظر جيرو ناي سئل مسحاف ينبب لحرس توسنو ساعتات اتا ناي مكين راح تمسولعو حانت دوزولت مكينة يقاتمو نعا آن مرحاق قطوي كاللوغنا أقاتامي مستخاف حدا قص متزنورت مكينة يقاتو بتعم تلناقيصوم لوكاس نتستقود من اسا شوفير نمحقاز كان مكينة خوردن كالو حدا ناي بوليس مكينة يمتزق اتو بوليس نتوم تترترتي شعو من مخانو ميفلد نابت اوياك دول كالوغنا لوكاس شقوط اوطيو دون خبيل يززو اتو بوليس وون كقالسيلو شقوط خوصن كالو لوكاس قديمو بمتكواس يودقو قندس فعل نجارو خعا ات بوليس كاطيت كالا خلالو كدان جيروس لزناره كاموت يترف نساتهم دما استقود امسيدوهم بريديو رديت نخمت حبيرهم قديفهم ويهادمو بغالي قص دما اب تكساس تزركب حدا ني هيمانوت مراحي باستر كيلفين استواله دوغن ليفين استوالو كل التسابات نتقول عن مركاب يسدهم بدحر زخعا باستر كالفين مستعاوت خوينو صالوت تجبرن كلو مستيراوي كورد مسل قطرتات الناجر دحر دقايق اب تصلوت ماخلين كلو بيجنت ميلر زمرح نا اف بي اي جوجله نت باستر اب تحت قصر يوعلوو ኤጀንት ሚለር ቀጽሉ ኸዓ ንዶክተር ፖል ሳቤር ዝተባለ ኣብ ብሄራዊ ድሕንነት ዝሰርሕ ነቲ ፓስተር ንኽምርምሮ ይነግሮ ፖል መጀመርያ ነቲ ፓስተር ብዛዕቶም የብጸሎት ዝጥቀመሎም ቁጽርታት ይሓቶ ምክንያቱ እቶም ቁጽርታት ናይ መንግስቲ ኣዝዮም ምስጢራዊ ኮዳት ምዃኖም እውን ይነግሮ እቲ ፓስተር ግና እቶም ኮዳት ካብኡ ዘይኮኑስ ካብ ኣልተን ዝተባለ ፍሉይ ሓይሊ ዘለዎ ቆልዓ ከም ዝመጹ ይገልጽ እቲ ቆልዓ ብዙሕ ቋንቋታት ክዛረብ ዝኽእልን ካብ ሬድዮታትን ሳተላይትን ከዓ መልእኽቲ ክቕበል ከም ዝኽእልን ይሕብር እቲ ፓስተር ነቲ ቆልዓ ከም ዘዕብዮን ነቲ ፍልጠቱ ድማ ሃይማኖት ንምምስራት ከም ዝተጠቀመሉን ይገልጽ ግን ድማ ቅድሚ ዝተወሰኑ መዓልታት ናይቲ ቆልዓ ናይ ሓቂ ኣቦኡ ዝኾነ ሮይ ቶምሊን ዝተባህለ ሰብኣይ ካብቲ ቦታ ወሲድዎ ይኸይድ ሕጂ ሮይን ሉካስን ብሓደ ኮይኖም ነቲ ቆልዓ ኢልደን ናብ ዝተባህለ ዓርኮም ገዛ ይወስድዎ أو مسوي خاء نقول معطوتاتن مسكوتاتن بمجرجات يشفنوه. ألتن نايبرهان ألرجيكس لزلوه كل جزء مكلا خل من الزري تكميو نزحك عري واي فلتن. دحر اتقال عم استجسه اتبقون نشتي عرفت يركب. كنت ما فرق اللي تخاء برتع من قد قات مريت نتجزاي النوطو. روي ناود دعوات سميعو ناقوي نبتخفلخ كيدن كله اتعاركو إلدن كاعينتي ألتن زود سنورة نايبرهان جررت هاريمو أو كالي علم آتي سنحو. شعوروي منهم كلا يجزخي حسبه نيلدن أبرس واقعه ودقو نتبرتو بناعين تغانزا زقات أموزنور ودقوعة حاقي في الرقاقعو أب تكساس بول بزعوات قلعة توسخ حبريتان مركب نتني حيمانوتا وجود لأولات محتاتو يغزللو كم تنساتهم زولوان تخوينو ألتن كابل انتو حاد عينة حيلي وتزيو إذا حيلي زخاعة كالي سمن دحر دانا خيوه كقلت سوى زي خيلو رايتات كم زرايوم يقبر حانت خابتن ساعات اتبيتا كريستيان اتزراياتو نجر مولو بمولو ولا كوانت زي ترداتو أو تقاط والعام خانقنا أزينا سلام سمعيد كم زهوات قلت أما وداتا بول مقاويد شدشة انتا يكفتر إلي حاتت مغنياتو إذا على تزيئة عبت سبكتات دقاقي ما يتكس نيرا اتعمل نسا يقوال دما إذا على تزيئة معالت فرد مخانان اتوم أو تقال تنزلو بجاعة كم زي حنون تملسلو بول اتزنا نجر وزلو نجر من ولا قوات زي آمنلو نتوم استرفو سوات كن محتاتو يغزل اتوم تحاتيتوم زودو خعا نخكدي فكادلهم كواتهم دما دوغن ليفين بتزاز باستر كالفين ألتن نمئلاش يرقسو نصبحيتو اتقولعا كابت زقاتمو نجر قروحي شوي اللعن لوكاس دما بولاويس كيفلتو من تانيلو نا إلدن مكينة خطقام يوسن رويني إلدن نابتقولعا تقربين وركان إلي يخريلو إلدن قنا نايتقولعا عينتكو كرأي يدلين يركوينيلو كمغني فتن رويقن زغانا سقات كوست سلزيدلي شقوط يوزق دحرس توسنو ساعاتات سلستيون قعزوهم يغزلو ألتن ناي سوبرمان سئلاو مصحفت النانببا يزناقعلو
روي ناي سوبرمان تاريخ كم ترجم زيولو نجار جير ولا كان ريون تنورة ألتن جنا نايتي كالي بلانت مزيو برهان صحي زحيلو سوبرمان بتعم فكاريو دحر ألتن نت تاريخ نامبرن كله بخالي قانقع زي سمعو قالات كزارة بيجمر روي جن ودو ناي راديو فريكوينسي قبل كم زلو يردع دحر نت راديو مسك أيرو خاعة اتزنا جروز نورة ملأختي بلكي يسمعو إذن جارزي نلوكاس بعق من يتغلعه بتعم نخجر رمي جورو كعزوم كاتسيلهم ندال نمملايلهم أحد بوتعدو يبلو روينا تعدل تتغيمو ناونايك أدم سبيتو سارة بناي هزو تليفون جيري دولا لامو نغت حقزو خاعي حتى بخالي قز دما ألتن كان مكينا وطيو ناو سمايك تأمتن كالو حان سبيت ماتيا بينون تخوينو تحاتو روي بدنجت ودو كان مكينا وطيو مستيفل توسب كناجر مسرايو تشاقيلو ناقوي يمتسمو أبو كم زخونن حيزو كم زخيدن نتا سبيتي نجرا نالتن كعا نبينو كان مكينا خوات خام زيبلو نادقاقم يخريلو ألتن يكرتاي حاتت قندما دحرس توسنو دقايق كواخد تزمسلو نجرات كاساماي نابت بوتا خوادكو يجمرو شعو روينو لوكاس بهتصوص كادمو كم زلوهم ينقرومو ناوناي سارا قزاقعا بفتنة يخدو إذا فتسامزي بسانكي ناي ألتن حيلي استفتر إزمسل قندما اتقولعا نت حيلو قوازروس لذي يخيل نسوون أكالاتو يوقع بسانك زدما ألتن كافنجون إذنون دم كفاسو يجمر روين ودو نمحقاز كند زغالو خل يزعر دحرس توسانو دقايق ناوناي سارا قزاي بزحو نسا دما نودا دحر خندي جزا مرآيا بتعم دسيولا قد مع عمتات ناي ألتن حيلي إن حيا لمسكدة سارا كتتصاوروس لزي قالت نسدراويتا قريفاتهم يا كيدانيرا إزو سانة زخعة نعمتات حلنا ناقص عن خنبري جيروا حجقن نودا نغتكنا خنو نو على قالتاتي ألتن مستكسة سارة ناي ودات سقم كم زلو تستوعلمو ناويك خدو كم زلوهم نروي تحاتو روي دما كن مستوسنو معلتات ألتن لكا مقاوي شدشتا نازو خونو بوتا نغوصحو أرئيوون يرويو أبت بوتا انتاي كفتر كم زخونو ولا كوانتا زي فلتا روي نودو نابت بوتا نغوصتو جنا قوريتو يتلعيلو زلو قندما كساتا معلت ساتو يتسحخعا سلستا معلت اين تريفن زلوا روي إتاليتتيا أونا يسارا قزاك حادرو يوسن دوغن ليفينغ دما نتوم قجلة نمركا شقوطان حيزوم يكاتلوم يمزلو مجمرة ناونا يديان سارا خيدوم حواريتا حاتو توساخي ايجنت ميلر دكتور بولين نابت بسان كتقولعا عانيو زنوارة ناي ندادي معدلي بزحو اتناي ندادي معدلي راديو اكتيف مسارحتات نمللاي بقتتكم أمريكاوي ساتلايت كمستوقع يقالع اتا ساتلايت كتوجق زقبرو خعا اتقولعا مخانوون ملكتات يحبرو ايجنت ميلر دما نبول اتقولعا زكاتلو لمنقد كركب يشومو بول دما نتقولعا نمكتتال بناي مقاتلو تسرح درون كتقام يوسن بخالي قزكعا ألتن دكيسون كالو ساران لوكاس مكينا نعري تريو ناوك أريواون أو زغنتات كما يجيرو كم استساتة فتحاتو لوكاس دما بوليس كم زنبرن نايروي ناي نسنة عركو كم زخون النقرة حدا معالت خعا روي مسود مزيو حاجز مسحاتتو لوكاس أو ناي ألتن عينتي رأي كم زراين كابتا ساعتي أجميرو خعا نتقول عك حلو قال كم زاتو نيقلت اتا مكينة تداليا مسوداتن سألمات مسكونن قعزوهم يغتسلو أمن قدن كاللو خعا سارة نتا ستلايت زودق كايا نسخاديخا إلا نالتن تحاتو ألتن دما أواب موالي من لسلا إذ دما نتوم ساتلايت جيروم زكاتل وزنورو سوا سلطان نمد نقاريلو زقورو نقر كم زخونون يردعا سارة روين لوكاسن بتناتو عامي زقادا يدنقو قندما هاندبت ألتن أوشت مكينان كاللو كحامم يجمر روينو لوكاس مكينا دون خبلا ينقرو ألتن كتنفسنا تتسقم ولا كوانتا نويرة دحرقنا سارة حقيزاتو ناو نورمالي ملس دحريو جن ألتن آداو حالة نقر زحزيز مسل كاوعينتو دما برسع برهان وطيو نتا مكينا مولو نمولي إبرها روين كالوتو من نستوى السنة دقايق أعينتهم يعور ألتن دما حزون نمتنفاسنا تشجرة كابتا مكينا يوزق سارة كميجيرا نوداخ تحقزو خمتخيل تحسل لوكاس دما نا هوسبيتال كوستدو كم زلوم حساب يقرب رويجن اتوم سلسلطان مصيوم كوستدو سلازقلو يلو سلازحسبه اتحساب يتقبلون كلت يوم ناتخرخرون كلو ألتن يمصو سلازلو كنهاد ملنا بموالي قارصوم سارة دما ناتغرمت من يوم زمصو زلو إلى تحاتو ألتن نفس ما يريا أو دما أمونغو دبيناتات زوزق برتع برهان يرألو ألتن نلوكاسن سارة نخحبو ينقرم نسو جن مس روي كوينو نابت قراتي عتي روي ونود حاقفو كادم يجمر روي نقلتن حاقفو نابت قرات كاتن كلو لوكاسن ساران دما زحدروم هوتيل دليلو قلتنين روين أو حنت بقى ترخيوم أو كحردو يوسنو
ኣልተን ንመጀመርያ ግዜ ፀሓይ ክርኢ ከም ዝደሊ ነብኡ ይነግሮ። ሮይ ድማ እቲ ብርሃን ክቐትሎ ይኽእል እዩ ብዝብል ስጋት ኣብይዎ ዋላ እኳ እንተነበረ ኣልተን ግና ናይ ግድን ክኸውን ከም ዘለዎ ይምጉት። ወጋሕታ ምስ ኮነ ኣልተን ናብ ትግራት ይወፅእ እሞ ኣካላቱ ክበርህ ይጅምር። መጀመርያ ካብ ዒንቱ ብርቱዕ ቃንዛ ይስምዖ፣ ግን ድማ ልክዕ ከምቲ ኣብ ሱፐርማን ዛንታታት እቲ ብርሃን ፀሓይ ሃይሊ ይህቦ። ኣልተን በቲ ብርሃን ፀሓይ ሓይሉ ከም ዝተመለሰሉን መንነቱ ከም ዝፈለጠን ይገልጽ። ኣብ ልዕሊ ዛንትና ንነብረሉ ዓለም ካልኦት ብብርሃን ዝተሰርሑ ፍጥረታት ዝነብሩሉ ዓለም ከም ዘለ ከዓ ይገልጽ። ሮይ እውን ነቶም ፍጥረታት ከም ዝረኣዮም ይረጋገጽ እሞ እቲ ኣልተን ዝፈጠሮ ናይ ሓይሊ ሜዳ ድማ ናብቲ ዓለም እሳ መእተዊት ከም ዝኾነ ይዛረብ። ግን ድማ ኣልተን ናብቲ ዓለም እሳ ንምእታው በታ ዝተባሃለ ዕለትን ኣብ ዝተባሃሎ ቦታን ክበጽሕ ኣለዎ። ሮይ ሕዚ እውን ንወዱ ክሕግዞ ከም ዝኾነ ቃል ይኣቲ። ሳራ ግን ካብ ወዳ ክትፍለ ምዃና ተገንዚባ ትጭነቕ እያ ዘላ። ብድሕሪ እዚ ሮይን ኣልተንን ናብቲ ሆቴል ይምለሱ እሞ ሉካስን ሳራን እውን ስለ ዝረኸብዎም ደስ ይብሎም። ብድሕሪ እዚ ካብቲ ሆቴል ክፍሊ ክወፁ እንከለዉ ሉካስ ብናይ ሽጉጥ መውቃዕቲ ይውቃዕ። ዶግን ሌቫይን መፂኦም ነቲ ቆልዓ ንኽህቦም ይሓቱ ኣለዉ። ኣብ መንጎኦም ናይ ተኽሲ ልውውጥ ይካየድ እሞ ዶግ ይውቃዕ። ሌቫይ ግን ንሮይን ንሉካስን ኣውዲቑ ኣእዳዎም ይኣስሮም። ሌቫይ ናብቲ ክፍሊ ኣትዩ ንሳራን ንኣልተንን ኣብቲ መሕፀቢ ገዛ ተሓቢኦም ይረኽቦም። ኣዒንቲ ኣልተን ክበርሃ ምስ ጀመራ ከዓ ሌቫይ ብጨርቂ ገይሩ ይሽፍኖ እሞ ንሳራ ድማ ይኣስራ። ኣብ መወዳእታ ዶግን ሌቫይን ነቲ ቆልዓ ሒዞምዎ ይሃድሙ። ሳራ ግን ንባዕላ ፈቲሓ ንሮይ ክትሕግዞ ትፅዕረላ። ግን ድማ ኣልተን ተወሲዱ ስለ ዘሎ ከዓ ሰለስቲኦም ነቶም ገበነኛታት ንምስዓብ ብመኪና ይብገሱ። ሮይ ብፍጥነት እናዘወረ እንከሎ ወታደራት ነቲ መንገዲ ዓፅዮም ይጸንሕዎ። ኣብ መስርዕ ንኽኣቱ እውን ይነግርዎ እሞ ጥርጣረ ከይፈጠር ኢሉ ቀስ እናበለ ይቕጽል። ድሕሪ ዝተወሰነ ርሕቐት ነታ ዶግን ሌቫይን ንኣልተር ንምውሳድ ዝተጠቐሙላ መኪና ኣብ መንገዲ ኮይና ይረኽብዋ። ግን ድማ እታ መኪና በይና እያ ዘላ። ኣብቲ መስኮታ ድማ ደም ይርአ ኣሎ። ኣልተን ግና ናበይ ከም ዝኸደ ምንም ምልክት የለን። ሮይን ሳራን ዝገየደ ነገር ከይፍጠር ኢሎም በእምሮኦም ይሰግኡ። ግን ድማ ነቲ ወታደራዊ ዕንቅፋት ሓሊፎም ጉዕዞኦም ይቕጽሉ። ምሸት ምስ ኮነ ሳራ ንሮይ ቁስሉ እናሓከመትሉ እንከላ ሉካስ ግን እቲ ቆልዓ ብሰበ ስልጣናት ተታሒዙ ከም ዘሎ እዩ ዝኣምን። ሮይ ድማ ከምቲ ቃል ዝኣተዎ ንወዱ ክሕልዎ ብዘይምኽኣሉ ንገዛ ርእሱ ይወቅስ ኣሎ። ልክዕ ከምቲ ሉካስ ዝገመቶ ኣልተን ብኤፍቢኣይ ተታሒዙ ናብ ሓደ ምስጢራዊ ላቦራቶሪ ተወሲዱሎ። ኣብ ሓደ ክፍሊ እትዮም ከዓ ሓደ ጉጅለ ምርመራ ይጅምሩ። ምልክታቱ ዝቕበል ኮምፒተር እውን ኣብቲ ክፍሊ ይቕመጥ። ኣብ ማእኸል እቲ ምርመራ ድማ ፖል ኣብቲ ክፍሊ ይርአ። እቲ ቆልዓ ኣልተን ንፖል ምስ ረኣዮ ምስ ፖል ሳቪር እቲ ብሄራዊ ድሕንነት ዝተለኣኸ ተመራማሪ ንሱ ብቻ ክናገር ከም ዝደሊ ይገልጽ። ፖል በዚ እናተገረመ እቶም ሰራሕተኛታት ድማ መልሲ ንምርካብ ኢሎም ንኽልቲኦም በይኖም ገዲፎምዎም ይወፁ። ድሓር ኩሉ ሰብ ምስ ወፀ ኣልተን በቲ ሓይሉ ተጠቒሙ ነተን ናይ ድሕነት ካሜራታት ንኹለን ይቆፃፀርን። እተን ካሜራታት ድማ እቲ ቆልዓ ኣብቲ ክፍሊ ኮፍ ኢሉ ከም ዘለ ብቻ ይርያ። ድሕሪኡ ከዓ ነቲ ናይ ኤሌክትሪካዊ ማዕጾ ይዓጾ እሞ ፖል ናብኡ ንኽቀርብ ይሓቶ። ፖል በቲ ሓይሊ ናይቲ ቆልዓ እናተገረመን እናተፈርሐን ቀስ እናበለ ናብኡ ይቐርብ። ፖል ናብቲ ቆልዓ ምስ ቀረበ መጀመርያ እቶም ሃይማኖተኛታት ከም ዝብልዎ ናይ ሓቂ መድሓኒ እንተኮይኑ ይሓቶ። ኣልተን ግና ካብዚኣቶም ሓደ እኳ ከም ዘይኮነ የግዳስ ካብ ካሊእ ዓለም ዝመፀ ምዃኑ ብዝተኻእለ መጠን ከዓ ቀልጢፉ ናብኡ ክበፅሕ ከም ዘለዎ ይገልጽ። ነዚ ንምርግጋጽ ከዓ ካብ ዒንቱ ብርቱዕ ብርሃን ብምስዳድ ንብሙሉእ እቲ ክፍሊ የብርሆ። ንፖል ድማ ንመጀመርያ ግዜ ራእይ ከም ዝርኢ ይገብሮ። ብኻሊእ ገጽ ከዓ ሮይ ኣብ መንገዲ እንከሎ ካብ ናይ ህዝቢ ቴሌፎን ፃውዒት እናመፀ ይሰምዕ። ናብኡ ቀስ ኢሉ ተፀጊዑ ነታ ስልኪ ልዒሉ ሄሎ ክብል እንከሎ ናይ ፖል ድምፂ እዩ ነይሩ። ፖል ነቲ ቆልዓ ሒዝዎ ከም ዘሎን ናብ ወለዱ ክመልሶ ከም ዝኾነን ይነግሮ። ፖል ነቲ ናይ ኣልተን ምስጢራዊ መልእኽቲ ፈቲሑ ነቲ ንፅባሒቱ መጋቢት 6 ክበፅሖ ዘለዎ ቦታ መዝጊብዎ እዩ ዘሎ። ድሓር ኣልተን ኣብቲ መኻይን ደው መበሊ ቦታ ሓንቲ መኪና ይርኢ እሞ ብሓይሉ ገይሩ ማዕፅዋ ይኸፍታ፣ ሞተራ ድማ ይውልዖ። ፖል በቲ ዝሪኦ ዘሎ ነገር ከኣምን ኣይከኣልን። ብኻሊእ ገጽ ድማ ኤጀንት ሚለርን ጉጅለ ኤፍቢኣይን ነቲ ናይ ካምፖን መብራህቲ ተጥፊኡ ዝሃደመ ቆልዓ ይልሽዎ ኣለዉ። መብራህቲ ምስ ተመለሰ ግና ንኣልተንን ንፖልን ንምርካብ ወታደራት ይሰዱ። ምክንያቱ ፖል እውን ናይ ኣልተን ተሓባባሪ ከም ዝኾነ እዮም ሓሲቦም ዘለዉ። ንፅባሒቱ እቲ ዓባይ መዓልቲ ትበፅሕ። ሮይ ሉካስን ሳራን ናብቲ ዝተሰማምዑሉ ቦታ ይኸዱ እሞ ንኣልተንን ፖልን ይረኽብዎም። ፖል ሰራዊት ናበይ ይኸዱ ከም ዘለዉ ቀዲሙ ስለ ዝፈለጠን ድሕሪ ዝተወሰነ ሰዓታት ከዓ ሙሉእ እቲ ከባቢ ብወታደራት ክዕፆ ከም ዝኾነ የጠንቅቖም። ይኹን እምበር ኣልተን ነቲ ናይ ፀጥታ ዕንቅፋት ንምሕላፍ ንሱ ክሕግዞም ከም ዝኽእል ይገልጽ። እቲ ጉጅለ ድማ ነቲ ጉዳይ ንምፍጻም ይውስኑ።
بول اتقداي موداتو كمي كم زخون كرس لزيدالي مسوم نخكيدي حاتت روي قنا كابزن لعلي مسوم كتابق لزيدالي يمسكنو مو نغفل عليه نكرو شعو بول لوكاس بوليس مخانو مستردة أو جبوز نارت نايد مساركاتينا نغوي حاتو بزمن قد جيرو خعا بول بتوم قجلة تتحيزو كم زنارة بممثال كاو جبن نوعلو نخمل تحاسيو ايو لوكاس بزي يسمع معمو اتانا ايد كاتينا يهبو بول دما آداون دحريت آسيرو اتوم سراويت كساز مزو يصبه دحريو اتوم قجلة ناب تستوحالو بوتا يبقسو قدميو جن أطغى حدا أرقيت سرقيا زلو قرات دو يولو أو روي نعالتانن نساران مكالا خلط ايتيهم كم سدراميت كعا نموداتا قزيت حقاقفو دحريو روي مسلوكاس يزرارب كسا حز قبارلهم أخول كم زنارن كا حز قنا كملاس كم زخيلني نقرو ات بوليس لوكاس قنا مساعتهم كسا موداتا خيدي وسن 4 يوم كوينوم قعزوم يغزلو عالتان دما اتابوتا إنا غربت متزخم زلا يحبر يخون انبر كم تبولت انقغوهم زنبرة اتمنقدي بستعاد اقوى تادراتن بحاتسين شوان تعازو يزاني حوهم روي حزون تسباق قرص ايدالين عالتان دما كانوا تادرات مراخوي سمعون ورم الاختي نوعو امي نقرون بمسارت كاولا على زمزات ازاز اندحر كوينو اتوم تورتورات قديمهم كيتكوسو اتوم وتادرات كتكوسو يفقد اللوميو نازم اسبالتو خعا روين لوكاسن بريتو موريدوم بفتنت نابت حاتسين شويعاتو اتوم وتادرات كتكوسو سلازي يفقدلهم منقدك حادو يقددو اتا مكينا دما نت عنقفات سيارات حالف ግን ድማ እትሽዎ ነታ መኪና ጎማታታ ስለዘበላሽወላ አልተን እትቦታ ቀርዋ ከም ዝኾኑ ይነግሮም እሞ ምሰዲው ናብ ትግራት ይጎይ ሮይን ሉካስን ድማ ነቶም ወታደራት ንምድንጋር በመኪናኦም ገይሮም በተጸርጊያ ጉዕዞ ይጅምሩ ድሕሪ ሓጺር ጉዕዞ ሳራን አልተንን ናብ ትዝደልይዎ ትክክለኛ ቦታ ይበጽሑ አልተን ድማ ንበይኑ ናብ ማእኸል ምስከደ ምስ ብርሃን ፀሓይ ይራኸብ እሞ ሓያል ናይ ሓይሊ ሜዳ ይዝርግሕ روين لوكاسن دما نشتي مسوارو اتوم وتادرات ناتخاتلوهم مكينوم تقمطل ግን ብዙሕ ከይጸንሑ እቲ ሓይሊ ሜዳን እናተዘርግሐ ዓብይ ህንጻ ኣብ ኩሉ ቦታ ክርአ ይጅመር እቲ አልተን ዝሰደዶ ሓይሊ ንዓለም ኩሉ ሰብ ግልጽ ይገይርዎ ነይሩ አልተን ድማ ኣብ ቅድሚኡ ዓብይ መደያይዎ ዘለዎ ይርኢ ሮይን ሉካስን በቲ ዝረኣይዎ ተደኒቖም እናጠመቱን ከለው መኪናኦም ተገንጢላውን ምንም አይመሰሎምን ክልቲኦም ደሓንዮም ነይሮም ወታደራት ድማ ንዓኦም እናሓገዙ በቲ ዝርእይዎ ተኣምር ከዓ ይድነቑ አልተን ናብቲ ናቱ ዓለም ዝወስድ ናይ ብርሃን ማዕጾ ይፈጥር ብብርሃን ዝተሰርሑ ፍጥረታት ድማ ናኡኽ ቀርቡ ይጅምሩ አልተን ነዲውን መወዳእታ ግዜ ፍሽኽ ኢሉ ተሰናቢትዋ ምስቶም ፍጥረታት ይጠፍእ እቲ ሓይሊ ሜዳውን ብዙሕ ከይጸንሐ ካብኡ ይስወር ሳራ ብምፍልላዮም ትፈኮላ እኳ እንተነበረት ወዳ ኣብ ዝሓሸ ቦታ ከም ዘሎ ስለትፈልጥ ግና ትጸናናዕ ብድሕሪዚ ሮይን ሉካስን ብሰበ ስልጣን ተታሒዞም ይወሰዱ ግን ድማ ተልእኾኦም ስለዝፈጸሙ ከዓ ሰላም ይስምዖም መጀመርያ ሉካስ ንምርመራ ይቐርብ እቲ መርማሪ ድማ አልተንን ኣዲውን ኣበይ ከም ዘለዉ ይሓቶም ሉካስ ግን አልተን ሰብ ክበጽሖ ኣብ ዘይኽእል ርሑቕ ቦታ ከም ዘሎ ይነግሮ እቲ መርማሪ በቲ መልሲ ስለዘይዓገበ ንሓደ ክኢላ ይጽውዕ እቲ ክኢላ ድማ ፖል እዩ ነይሩ ፖል ከም ሕጊ ኣካል ኮይኑ ምርመሩ ይጅምር ግን ድማ ንሱን ሉካስን እቲ ሓቂ ይፈልጥዎ እዮም አልተን ድማ ሕጂ ድሕንነት ኣለዎ ሳራ ከዓ ካብ ሰበ ስልጣን ኣምሊጣ ኣብ ሓደ ሆቴል ትነብር ولا كوا كل ነገር እንተተለወጠ ንወዳ ኣብ ናይ መወዳእታ ሰዓት ስለዝሓገዘቶ ግና ፍሽኽ ትብል ድሕሪኡ ከዓ ሓድሽ ህይወት ንምጅማር ምልክት ክኾና ኢላ ፀጉራ ትቆርጾ ሮይ ግን ብሰራዊት ተታሒዙ ንምርመራ ዝኾኑ ሰንሰራት ኣብ ርእሱ ተገይሩሉ ይርከብ ናብ ደገ ወፂኡ ናብ ሰማይ ክጥምትን ከሎ ንወዱ ዘዘኻኽሮ ብርቱዕ ብርሃን ይርኢ ኣብታ ሰዓት እቲኣ ናይ ሮይ ዕንቲ ምስቲ ናይ አልተን ዝመሳሰል ብርሃን ይንጸባርቓ እዚ ድማ ሮይ እውን ኣካል ናይቲ ዓለም ሳሙኻኑ ይሕብር ምናልባት ከዓ ሓደ መዓልቲ ክልቲኦም ዳግማይ ክራኸቡ ይኽእሉ ይኾኑ እምበር እቲ ካብ ብርሃን ዝተፈጠረ አልተን ናብቲ ናቱ ዓለም ተመሊሱሎ ንስኹም ከ ኣብዚ ፊልም እዚ ልዕሊ ኩሉ ዝተንከፈኩም ፓርት ኣየና እዩ እቲ ወለዱ ንወዶም ኢሎም ዝገበሩሉ መስዋዕትነት ዶ ወይስ እቲ ዘደንቕ ናይ ብርሃን ዓለም ርእይቶኹም ኣብ ታሕቲ ኣብ ኮመንት ጌርኩም ኣካፍሉና ከምዚኦም ዝበሉ መሰጥን መስጢራውያንን ዛንታታት ከዓ ክበጽሐኩም ነዛ ቪድዮ ላይክ ብምግባር ንዓና ተባብዑና ቻናልና ከዓ ሳብስክራይብ ብምግባር ክሳብ ካልእ ሓድሽ ዛንታ ሒዝና ንመጽእ ሰላም ጽንሑ